السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ ٻہہ، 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 ٻہہ۔ کیا ڳالھ ہے، مٹھا مٹھا ودیں، ڈھلا ڈھلا ودیں، کیوں پریشان ہیں؟ استاد نہ پچھ حال، عید دا دور ہے، سیزن ہے، پیسے ہن کائنا، خرچہ کائنی، پریشان تہوں ہیں، حالات تیݙے سامݨے چلدے۔ ہائیں، خرچہ کائنی تیݙے کنے؟ ٻہوں مجبور۔ او ایویں پریشان تھیا ودیں، خدا دا بندہ، عید دا موقع ہے۔ قصائی بݨدوں نقلی، لوکاں کوں پتہ کائنی۔ اچھا۔ ہیں، اللہ دا بندہ ݙیکھ۔ چھری ہے تیݙے کنے؟ چھریاں ہن پیاں۔ چا وا چھری، اللہ دا بندہ، قصائی بݨدوں۔ ہاں، خرچہ ٹائٹ، میلہ کھوسوں، عید کھوسوں، ہیں؟ چھریاں ایویں چاہیے وا۔ ایویں ول، ایویں ہݨے، ہݨے۔ یاد رکھیا۔ میکوں تاں لڳدے اے ڳئے چھریاں چاوݨ۔ اے اڄ آوے، اینکوں چونا لینا۔ اے ڄٹ بندہ ہے، ایندے پیسے ہی کھا ویساں۔ آوݨ ݙے اڄ۔ ہاں استاد۔ ہاں بھائی، آ ڳئی۔ چھریاں ڳول ہی ہیں۔ واہ واہ یار، واہ واہ یار، واہ، کیا بات ہے۔ اے مر پوویں، ککڑ تے نہ کوہݨی آئی۔ استاد، دھار لا گھنسوں، دھار۔ میکوں لڳدے چٻل قصائی ہیں توں ہی، میں آلی کار۔ کیویں استاد جی؟ اے چھری ہوندی ہے، اے کیا ہے؟ ݙے ݙے، ݙے ݙے، اے ݙے ݙے۔ پیاز ہوئی ہے یار۔ تیݙے کنے تے میں ہی چھری بہترین تھی وداں۔ اے ݙے ݙے، آئے۔ اٹھی، اٹھی تیاری کروں۔ ݙسیں میکوں قصائی ٻیلی لڳدا کھڑا کائنا۔ ایکوں موڈھے تے رکھ، موڈھے تے۔ چھری کیڑے کیتی میݙی؟ اوئے میݙی کیڑے کیتی؟ لڳدا کھڑا نا اصل قصائی۔ تیکوں سنڄاݨ ہی کوئی نہیں سڳدا۔ کیڑھا چٻل نہیں آیا، توں قصائی نہیں میں۔ ہاں۔ اللہ دا بندہ ݙیکھ وا۔ ڄل ڄل کے ہݨ ہوکے ݙینوں، تازے قصائی، تازے قصائی۔ ڄلدے پیوں استاد جی۔ ہاں، ایڈوانس بکنگ کروینوں، ایڈوانس۔ بھلا پیسے دٻ ڄلسوں، کوہݨیاں تاں کائنی اساں۔ ڄلدے پیوں استاد جی۔ اے چھریاں ہی میں ݙکھلیسوں۔ ٹھیک ہے۔ اوئے قصائی آ ڳئے، تازہ تازہ قصائی، ایڈوانس بکنگ کرا گھنو۔ ہوئی آکھ۔ ٹھیک ہے۔ تازہ قصائی آ ڳئے، تازہ۔ تازہ تازہ قصائی آ ڳئے، کٹے وچھے چھکو، بکنگ کرا گھنو۔ اوئے تازہ قصائی آ ڳئے، جیں قربانی کیتے قصائی دی ضرورت ہے، جیں کوں آ کے ایڈوانس بکنگ کرا گھنو۔ جلدی جلدی چھکو۔ ہائیں، قصائی آئے ودن، ایڈوانس بکنگ کرویندے ودن۔ اپݨی پتی جیڑھی کھڑی ہے ٻکری، آپے ہنے کنے بک کروینوں، آپے انشاءاللہ عید آلے ݙینہہ آ ویسن۔ جلدی جلدی، پہلے پہلے جوں ہی عید نماز پڑھسوں، پتی کوں آ گھنسوں ٻکری اپݨی۔ چلو۔ ہیں؟ قصائی آئے ودن، ایڈوانس بکنگ کرا گھنو، بھلا عید آلے ݙیہاڑے مل جانی۔ چلو جلدی چلو۔ ہیں؟ قصائی آئے ودن، عید آلی ݙیہاڑ تے ملدے نہیں، لیٹ ٻہوں تھی ویندی ہے۔ آؤ ڄلوں، اساں بکنگ ایڈوانس کروا گھنوں۔ آؤ، آؤ، آؤ۔ اے قصائی آ ڳئے نی، تازے تازے قصائی، ایڈوانس بکنگ کرا گھنو۔ اے تازے تازے قصائی آ ڳئے نی، ایڈوانس بکنگ کرا۔ اے ٹردا کیویں ودے مردارا؟ میکوں لڳدے ہاویں منحوس، ہک گاہک نہیں پھتھا حالی تک۔ اللہ ݙیسی، اللہ ݙیسی۔ اللہ ݙیسی، اللہ ݙیسی۔ اے قصائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان۔ قصائی صاحب، قصائی صاحب۔ تساں قصائی وے؟ میں قصائی ہاں۔ پہلے اپݨے وسیب وچ ݙٹھے تے ڳئے سے عیدیں نے۔ وے اللہ دا بندہ، ہانگ کانگ وچ سݙائے نے ساکوں۔ اچھا۔ ہیں؟ اے ٻکرا ہے۔ ٻکرا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کوہ ݙیسوں، کوہ ݙیسوں۔ اے کیا کریندے پئے وے؟ اے وزنی ہے، پیسے لڳسن۔ تول دا حساب ہوندے۔ منہ ݙیکھو۔ ہاں، کھادے سی، کھادے سی۔ تول دا حساب ہوندے۔ وزن ݙیکھݨا پوندے نا، چھریاں نہیں استعمال تھیوݨیاں ایندے وچ۔ اچھا۔ ہاں۔ اے کون ہے؟ اے میرا ہیلپر ہے، ہیلپر۔ ہیلپر؟ ہاں۔ اچھا، ݙسو ہݨ، چوکھے پیسے گھنسو عید آلے ݙینہہ؟ کوہ ݙیوائے، جلدی جلدی، ٹھیک ہے، جلدی جلدی کوہ ݙیوݨے۔ جلدی 5 وڄے کوہ ݙیواں؟ 5 وڄے کوڑیسو؟ ہاں، اللہ دا بندہ۔ عید کنے پہلے؟ پروفیشنل قصائی، پروفیشنل قصائی ہوں اساں۔ اچھا۔ ہیں؟ واہ واہ۔ ݙسو ہݨ چوکھے پیسے گھنسو؟ ایندا 18,500۔ 18,500؟ ہاں، عید دا موسم۔ زیادہ، معاف کر ݙے۔ نہیں کماوݨی تے نہ کما، زیادہ ہے پیسے یار، اے عجیب بندے ݙٹھے نے یار۔ اتنا ٻکرا کائنی، تساں پتہ کتھوں آ ونڄو۔ ݙیکھ، کماوݨی ہے تاں کما، نہیں تے تیری مرضی۔ ونڄ یار، پیسے زیادہ ہن، کوئی ریٹ کرو۔ زیادہ ریٹ، 1500، 15,000 ݙیویں۔ 15,000 ہی زیادہ ہے۔ 15 ہی زیادہ ہے، پچھے آپ کو ہو ڳئے نا۔ ہاں، ڄلوں، ڄلوں، ڄلوں۔ یار، پیسے تے زیادہ منگی کھڑن، لیکن کیا کروں، مجبوری ہے، کہاوݨے۔ اے اپݨی پتی کینجھی سوہݨی سوہݨی ہے۔ او بھائی جان، بھائی جان، اچھا کوہ ݙیو، تہاݙی مہربانی۔ ہاں، کوہ ݙینوں، ہک ڳالھ ہے، کیا پیسے ݙے، پیسے ݙے، 15,000۔ ٻئے قصائی ملدے نہیں، اصل ڳالھ اے ہے۔ ایہا تے ڳالھ ہے، اتھاں ہانگ کانگ چوں آئے ہوں۔ اچھا۔ ہیں۔ ہݨ چوکھے ݙیواں؟ ݙسیا نہیں یار، تیکوں چوکھے ݙیواں ولا نہیں۔ ریٹ کائنی۔ اچھا یار، 12,000 ݙے۔ 12,000؟ ہاں، ہاں۔ اے ثواب میکوں تھیسی، ات ڳالھوں رعایت کرݨا پیا، نہیں تیکوں رعایت نہ کراں۔ کتی وڄے آویسو؟ کتی وڄے آکھسیں آویسوں۔ 5 وڄے میں اٹھدا رہاں۔ تساں پہلے آکھے 5 وڄے ٻیلی۔ ہاں، 5 وڄے نہ آوائے۔ نہ آوسوں۔ 7 وڄے آوائے۔ 7 وڄے ہی آکھسیں، نہ آوسوں۔ 6:30 وڄے عید نماز پڑھ تے فوراً میں 7 وڄے اے ٻکری چھکوساں۔ 7 وڄے ہی آکھسیں تے نہ آوسوں۔ اے کیوں؟ کتی وڄے آوسوں؟ 7 وڄے آوائے۔ 7 وڄے آویسوں۔ ٹھیک ہے، میں پیسے تیکوں ݙینا۔ ہاں، پیسے ݙے۔ اوئے کڈھ مشکی ٻلائی ٻیٹھیں۔ اے 15,000۔ 15 ہے، وے ٻول، وے۔ اے 12 ہے، 12 ہے۔ 15 ہے۔ 12 ہے، 12 ہے۔ ٹھیک ہے، آویسوں اساں 7 وڄے آ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تازے قصائی آ ڳئے، ٻکرے کہوا گھنو۔ استاد جی، میں کٹی پیا میں ݙیکھ۔ اللہ پاک ݙے نہیں سی ݙتا کسٹمر، اللہ کیا ݙیسی؟ ڳالھ تے خرچہ ٹائٹ ہے۔ میکوں لڳدے اتھاں اگر قصائی گھٹ ہی نہیں۔ ہاں۔ اڳلے کنے 20,000 منگسوں۔ ایویں خرچہ ٹائٹ ہے، اللہ کیا ݙیسی؟ اے تازے تازے قصائی آ ڳئے، ٻکرے کہوا۔ قصائی آ ڳئے، ٻکرے کہوا گھنو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک ہے۔ اچھا، میں ٻکرا کہواوݨے۔ ٻکرا کہواوݨی ہے؟ ہاں، کوہ ݙیسی ٻکرا۔ کیڑھے ٹائم؟ جیڑھے ٹائم آکھسیں توں ٻکرا کوہ ݙیسی۔ میکوں 7:30 وڄے کوہݨے۔ بہت وزن ہے۔ چوکھے پیسے؟ چوکھے پیسے 20,000 روپیہ لڳسی۔ ہیں؟ ہاں۔ اتنے دا ٻکرا نہیں، توں 20,000 قصائی۔ ٻکرا نہیں، کہواوݨے توں کہوا، نہیں تاں آپ ونڄ کوہ۔ ساݙے کنے یار ٹائم کائنی، توں ساݙا ٹائم خراب کرݨا پئے۔ تھوڑی بہت رعایت کر لے۔ رعایت منگدا پئے۔ تھوڑی بہت، تھوڑی بہت۔ چلو پچھے کجھ کر ݙے استاد۔ یار توں 500 نہ ݙیویں؟ ہیں؟ 500 نہ ݙیویں؟ کیا فائدہ آیا؟ کیا؟ 1000 دا 500 کوئی دورے توں کشا نہیں سمجھدا؟ یار بھائی یار، انہاں روح کائنی۔ آؤ، آؤ، سجی آؤ۔ آویں، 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 آویں۔ اچھا، 1000 دی رعایت کر، کوہ ݙیویں۔ ہݨ دماغ ٹکاݨے آ ڳئے تیݙا، میکوں لڳدے۔ کوہ ݙیساں، کتی وڄے کوہ ݙیواں؟ 7:30 وڄے۔ 7:30 وڄے، 7 وڄے اݙے، 7:30 وڄے، 8 وڄے، 9 وڄے۔ ہاں، 7:30 وڄے آویساں۔ ٹھیک ہے۔ پیسے ایڈوانس بک ہے۔ سُݨیا کائنا ہاوی، میکوں لڳدے۔ سُݨیا ہاوی۔ اے پیسے مٹھ اچ کیوں ݙیندے بھائی؟ میکوں بیماری ہے بھائی۔ استاد ݙیکھ، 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 نہیں، کوڑا۔ ڈھیر ہن، کیڑھا تیں ٻکری کوہݨی۔ آ گھنو۔ تازے تازے قصائی، تازے تازے قصائی۔ ہیں؟ یارا، ہک ٻکرا کہواوݨا ہا۔ ہاں، ٻکرا کوہ ݙیسوں تیکوں۔ عید والے ݙیہاڑے کوہ ݙیویں، جلدی جلدی کوہ ݙیویں سارے۔ عید والے ݙیہاڑے کوہیندی ہے قربانی، پہلے تے نہیں کوہیندی۔ اے ڳالھ ٹھیک ہے۔ پاݨی پلائی، پاݨی پلائی۔ ہاں، پیسے نے تھوڑا رعایت کر تے، ہاں، غریب بندے ہوں۔ غریب ہے یار، رعایت کر دیتا ہوں۔ بھائی جان، 18,500۔ یار، 18.5 ڈھیر ہے۔ اے عید دا موسم ہے، ساݙے کنے ٹائم کائنی، ایڈوانس بکنگ کرݨی ہے، پیسے ݙیݨے ݙیݨے تول۔ یار، حاج بھائی، یار، تھوڑا، تھوڑا۔ ݙے، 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 ݙے۔ 18 ہے۔ یک، دو، ترے، چوک۔ ہاں، 18 ہے۔ ٹھیک ہے۔ کتنی بجے آویسو؟ جتنی بجے آکھیں آویسوں۔ 8 بجے کنے پہلے پہلے آ ونڄ۔ 7:30 وڄے آ ویساں۔ ہلو، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ آ وے شیدیا۔ عید والے دن۔ یار، عید آ ڳئی، میں حیران ہاں، سویرے دا انتظار کر کر قصائی اڄاں تک نہیں آئے۔ ٻکری کہاوݨی ہے اپݨی جیڑھی پتی ہے۔ عید پڑھے سے الحمدللہ، لیکن قصائی اڄاں تک پتہ کیوں نہیں آیا؟ حیران ہوں۔ ڄلدے ہیں، ݙیہدے ہیں۔ الحمدللہ عید تے پڑھ گھدی سے، اڄاں تائیں قصائی نہیں آیا۔ اوترا پیسے ایہو کھا تے نہیں ویندا، چونا لا ڳیا، میکوں نظردا ہے۔ انہوں ݙیہدوں پتہ نہیں لبھدا نہیں لبھدا۔ الحمدللہ عید نماز پڑھ گھدے۔ حیرانگی دی ڳالھ اے ہے جو اڄاں تک پتہ نہیں قصائی کیوں نہیں آیا۔ یار کیوں پریشان ہے؟ پریشان ہے۔ عید مبارک۔ عید مبارک۔ خیر مبارک۔ بھائی جان، بھائی جان۔ آپ کو عید مبارک۔ خیر مبارک، خیر مبارک۔ کیوں پریشان ہوئے؟ کیوں پریشان ہے؟ یار نہ پچھ حال یار، قصائی اڄاں تک نہیں آیا۔ عید نماز پڑھ گھدے، 7:30 the time ݙتا میکوں۔ اچھا، او جو ایڈوانس بکنگ کرائے ودا ہا، او قصائی؟ ہاں۔ یار میݙے پیسے ایڈوانس گھن گھدے نے، اڄاں تک پتی نہیں نے کوڑ ݙتا۔ ساݙے کنے ایڈوانس گھن ڳیا۔ ہاں۔ پر نہیں ایڈوانس۔ ایہا ڳالھ ہے، صحیح۔ تیرے نہیں ایڈوانس۔ برباد تھی ڳئے۔ الو ہوں کوں نہیں آئے۔ آؤ، آؤ، آؤ۔ استاد دھوکا کر ڳئے، میکوں پیسے نہیں سی ݙتا۔ استاد نہ ہا، ہا کوئی ظالم، پتہ ہے کتھاں ڳئے۔ چلو میں ایندا گھروں پتہ کریندا۔ جوان، اے ساوی منجھلی والا ٻیٹھا ہوسی کتھے ہی، اتھے ہی۔ آؤ۔ ہاں، اوئے، اوئے، اوئے۔ اے ٻیٹھو، اے ٻیٹھو۔ پیسے گھن جاوے، کیا ہے؟ میݙے اپݨے پیسے کھا ڳئے، میں آپ پریشان ہاں۔ ہاں، جان صاحب، جان صاحب۔ پیسے کھا ڳئے، ہݨ آندے استاد کھا ڳئے۔ پیسے کھا ڳیا ہاں تے میں اتھائیں ٻیٹھا ہاں، ڄلو ہوں کوں ڄل ڳولیندوں، میکوں پتہ ݙتا ہے۔ اچھا، پتہ ہے، پتہ ہے۔ چل، چل۔ نکل ونڄاں، ٹائم تھی ڳئے، آندے نہ پئے ہوون میکوں ڳولݨ کیتے۔ نکل وینداں۔ انہیں پیسے دا تاں وݙا کیتے میں۔ وینا پئے، وینا پئے۔ اے رب، کدے وینا پیا میں؟ میں کھڑے نا۔ میں کھڑا، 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 جلدی کر۔ میں کوئی رسا۔ سارے نے پیسے گھن ڳیا میں۔ گھن ڳیا میں۔ قصائی جو بندہ گھن ڳیا میں۔ او، بے ایمان جنہاں دے۔ اے کون ہے؟ ایکوں ڄاݨدیں؟ میکوں کیا پتہ کون ہے، تہاݙے نال ودے۔ پتہ ہی نہیں، ساوی مچھلی، ساوی۔ ہیلپر، ہیلپر۔ اے میں نہیں ڄاݨدا، او یار، سارے نے پتی کہاوݨ دے پیسے گھن ڳیا میں۔ گھن ڳیا میں۔ بھلا، بھلا۔ اے کہنا گھن ڳیا میں۔ پیسے، پیسے۔ گھن ڳیا میں۔ پہلے تیکوں کٹو۔ پہلے جھمبو، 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 جھمبو۔ چا، اوݙے چا جو۔ چاؤ، چاؤ، چاؤ۔ چاؤ، چاؤ۔ چاؤ، اینکوں۔ کھڑو، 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 ڳالھ سݨو۔ پیسے، پیسے ݙے۔ پیسے۔ پیسے۔ بھائی جان، میں موٹر سائیکل گھدا ہامی۔ انہیں پیسے دا۔ ایہو ہونڈا گھدا میں۔ ایہو گھدا ہامی، ایہو، ایہو۔ اچھا، بھلا ہݨ ساݙے پتہ، ساݙے عیداں ہی ویندے ہن۔ اے چھک گھنو، میکوں معاف کر ݙیو۔ کوئی قصائی نہیں ملیا۔ ساݙے پتے ہی نہ کھڑے تھیا۔ بیمار تھی ڳیا میں۔ پکڑو اے، بلا اینکوں جھمبو۔ No, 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 no.